السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ألا فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. يقول الله تعالى عز وجل بعد أعوذ بالله من الشيطان الرجيم: وهذا كتاب أنزلناه مبارك فاتبعوه واتقوا لعلكم ترحمون. وقال النبي صلى الله عليه وسلم: إن الله يرفع بهذا الكتاب أقواما ويزع به آخرين، أو كما قال عليه الصلاة والسلام: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي، رب زدني لما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما إبراهيم إنك حميد مجيد. اللهم إني أسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إني أعوذ بك من جهد البلاء ودرك الشكاء وسوء القضاء وشماتة الأعداء. اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وزلة الدين وغلبة الرجال. اللهم تقبل صيامنا
وقيامنا وركوعنا وسجودنا وتلاوة القرآن. اللهم أنس وحشتنا في قبورنا، اللهم لا سهل إلا ما جعلته سهلا، ولا تجعل الحزن إذا شئت سهلا. رب ارحمهما كما ربياني صغيرا، واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على النبي الكريم وعلى آله وأصحابه أجمعين، آمين يا رب العالمين. تمام قسمك حمد و ثنا، تعریف، تحمید، بزرگی تو برتری کائنات کس لا شریک پروردگار سزاوار، یس اللہ تبارک و تعالی کائنات و خالق برحق مالک ارض و سماوات، مشکل کشات حاجت روا چھ، بے عد درود و سلام وسن کائنات کس امام العظم رہبر کامل حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن سزاوار. ماہ رمضانک آخری عشر چھ ونکینس مسلمانن پرتو ترویت، یس ہر لحاظ قابل فخر تو قابل دید چھ، یس ہر لحاظ اکس انسان سند خاطر مغفرتک تو رحمتک تلاش کرناون، اور یت اندر تم روز یمن راتن متعلق اسو یہ اعلان بوزناون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یت قرآن مجیدن تکر بیان یمن دہن دہن اندر چاک رات یمن سایت لیلت القدر چونن، اور یہ لیلت القدر ساس بجو رتو کھوت افضل، اللہ تعالی سوند ویسن تو مشیت چیت اندر، یہ ات اندر یس اجر چھو سو اجر آو پوشید تھاون، یا آون ون یا سا چھو ساس بجن رتن برابر، بلکہ یا ون ساس بجو رتو کھوت افضل چھ رات. اگر بین الفاظن اندر ونو اک معمر انسان یمی شیت ابو آسیج یہ یمن شیتن ابو ایج مزن عبادت کر تم کھوت زیادہ اجر چو اللہ تعالی اتروت اندر لیکن اجر او پوشید تھاونا، اور یہ عظیم رات اساو حکم کرن یہ چھوڑیو یمن پانچن شبن اندر یم تاک راتن ان پانچ شب چھ، یم ساتن سیرت مبارک چھ پڑن حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنز تہن طور طریق کیا اس، صحیح بخاری اندر زساس تو چوون نمبر روایت حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ کرن بیان،
فرماون كان النبي صلى الله عليه وسلم اذا دخل العشر يعني ساتن اخر عشر اوز داخل گچن رسول الله صلى الله عليه وسلم سوز مبارك تقدو كيا اساسن شد ميزرا پنن تهبند اوس گندن محمد الرسول الله صلى الله عليه وسلم يعني كمر بستاوس عبادت خاطر گچن حضرت رسول الله صلى الله عليه وسلم واحيا ليله راتن اندروس بيدار روزن مگر كني زن اوس نه بيدار روزن واي كزا له پنی سیالس تی اوس بیادار تھون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی آخری عشروس ماہ رمضان پرتو تراون مسلمان اندر اچ انتہائی قدر اثرات اندر چو اللہ تعالیٰ ہن قرآن مجید تی نازل کرمت بر ذات محمد الرسول اللہ صلى الله عليه وسلم اور يمن دهن دهن اندر اوس تیز هاوك بو خرچاون صدقات و خیرات کرن محمد الرسول الله صلى الله عليه وسلم يم دو دو چاہ کس انسانس جنتو پیغام دیون يم دو دو چاہ کس انسانس جهنم نش دوری هند پیغام بوزناون يم دو دو چاہ کس انسانس رحمتک پیغام بوزناون يم دو دو چاہ کس انسانس پن سائم نام اعمال سندر نیکین هند موسم بہار انک پیغام دیون يم دو دو چاہ کس انسانس گنہ نشن صاف و پاک گسنک پیغام دیون مگر يم ساتن اس پنن اسلافن ہنز تاریخ پڑھو سان اسلاف کیا اس عمومی حالتن اندر عمومی حالتن اندر کیا کردار اس سانن اسلافن ہند آسن مگر سان حالت کیا چھ یمن دہن دون ہند حوال امام اکھ چھ گزریومت امام ابو نعیم اصفہانی رحمت اللہ علیہ ام چھ کتاب لیچمت ہلیت الاولیاء اتندر چھے میں کہ صحابی سندہ قول انمت شداد بن اوس رضی اللہ تعالی عنہ یہ صحابی چھو 58 ہجری اندر انتقال کرن شداد بن اوس کرن بیان امس متعلق آمت انہ کان اذا دخل الفراش یتقلب ارا علی فراشه یعنی سات یہ کن سات بستر اس پیٹوز گچن یلی رات اس آرام اس ہیون تراون یوز بستر اس پیٹن پنن پان تراون اور امی سوسن آرام ایون یت کلب یوز اوڑ یوڑ کرن کوشی رپوٹ ونو یوز لڑی پھرن دیون امی سوسن آرام ایون لا یاتی ہن نوم آرام اس سوسن ایون فيقول اللهم إن النار أذهبت مني النوم يوس ربس ونن دبنوسوس پرور دگارا ام نار نیم نندري جانم اک نار نیم نندري جانم اک نار چوم یاد پیون يم ساتن شنگن چس ام نار نی نندري شداد بن اوس رضي الله تعالى عنه مگر مسلمانو ماہ رمضان چھ اس پکارن یتہ کس انسانس جنت اس قریب چھ گژھن جہنم نش دور چھ گژھن کیا اس چھا یہ کردار اس چھ یمن لمحاتن قدر دانی کرن اور اس چھ پنن کردار تت کردار سۭتۍ رلاونچ کوشش کرن یس سانین اسلافن ہند کردار اوس تم ٲسۍ نار نشن پنن پان خوف زد پیش کرن کیا اس چھا یہ حالت اس چھ شبن اندر اس چھا دعا کرن ربس اللہم انکا عفون تحب العفو فاعف عنا پروردگارا سانین گنہن کر عفو تو درگزر
اشاي تيار يدوى مجن كتر رب سندربار مجن شا اشا مجن ربى سافو اغر مجن تل مانغو يم شابو وين باكي رود تمن شابان اندر مانغو دبو سان ان غنهن كرافو افو ماني كاغو پروردگارا يمز غنا تم غنا مٹاو ساري تم غنا کر ساري ختم تم غنا استنش دور کر تم افو کر پروردگارا اور انساتن اللہ تعالی اکس انسانس غناو نش صاف تو پاک کر غناو نش آزاد کر امس انسانس سالی دل سی ظلمت امس انسانس سالی دل سی زراند امس انسانس سالی دل سی غنان ہوز یہ چھائی اور شداد بن اوس رضی اللہ تعالی عنہ اس متعلق آمد فرمان یہ مسات یہ دعا اس ربس کرن دبن اسوس پروردگارا جہنم کنارن نیم نندرے ام بد اس نے شنگ تھی روزن نا نا یوس نے شنگ تھی روزن یوس وطن پھایا قوم پھایا صلی حتی یسویہ یوس کھڑا گسن ام پت اس نماز لاغن صبح تانی اس نماز پڑن شداد بن اوس رضی اللہ تعالیٰ عنہ مگر واریا مسلمان یم یت ماہ رمضان سندر تی بین موز روز واریا مسلمان یمن قیام اللیل توفیق میلن رسول اللہ صلی اللہ علیہ وسلم او کر بیان فرموک من قام لیلت القدر ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه یم قیام کر ثواب کے نیت اخلاص سان کر ان قیام کات اندر یمن شبن تاخ شبن اندر قیام اللیل اس اندر شب قدر اندر کر ان قیام اللیل فرمان امیشو لگتن گنہن سارنی مغفرت کرن پروردگار امیشو ساری گنہ مٹاون پروردگار مگر زو شرط دیت اسلام اگر انسانس طلب آسن نیکی انوز اکس انسانس گز طلب آسن زی قیام اللیل کرب مین اس نام اعمال اس بری نام اعمال اس بری نیکی انوز دیر پروردگار اور دیم گز آسن یہ گز خالص آسن اللہ تعالیٰ سی رضا خاطر قیام اللیل گسن دکھاوا خاطر کرن نہ نہ اس حس جھوٹ قیام کرن اس قرآن واریا زیادہ پڑھن دکھاوا خاطر گسن قیام اللیل آسن اخلاص گس آسن ات اندر اور اللہ تعالیٰ گس دعا کرن ہر ہمیش گس منگن ربس یل تی عبادت کرو دبن گسس پروردگارا ریاکاری نش دی نجات دکھاوا نش دی نجات کیاز یم ساتن قیامت آس یل قیامت آس قیامت اندر آس واریا انسان یمن پہاڑ آسن نیکین ہن جمع مگر اچانک گس اللہ تعالی سند اک فیصلہ یس نہ یمن انسانن وہم و گمان سی اندر آس یس نہ یمن انسانن وہم و گمان سے اندر آس سو فاصلہ کیا آس سو فاصلہ آس امس اتحامہ پہاڑن برابر نیکی یا ام انسانن چ پہاڑن برابر نیکی کرمت فجعلناہ ہبا منصورا وڑوین گڑد بنا یمن نیکین پروردگار زائی کریم نیکی پروردگار کہن وزن آس نہ یمن نیکین رب سن دربار کیا جاس نہ وزن وزن کیا جاس اتھا سے وجہ یمو اس قیام اللیل کرمت دکھاوا خاطر لکن ہاؤن خاطر یمو اس نے اعمال کرمت لکن ہاؤن خاطر اللہ تعالی یم ساتن ملائکت المقربین نزدیک امس بندس حساب لاگ حساب لاگس امس اس پہاڑ جمع نیکین ہوں اللہ تعالیٰ ون فرشتن دبک فرشتو امیش چو پہاڑ جمع نیکین ہوں مگر ملک کرن انکار
ده من ربائي مثلك هن أمي أمال السندر الله تعالى شو صوري زانن ربا شو صوري معلوم ملكن شو نعلمي غيب نانا قد سمجزو ملائكة المقربين شو نعلمي غيب كيا بلكي علمي غيب شو صفت ربسون علمي غيب شو صفت الله تعالى سون ملائكة المقربين يوان أمشى أعمالن هندير مگر ملائكة المقربين گچن حيران تم دا بل نام أعمال چو موجود آتمز چون كين رب وينك أمشى عمل كرمز مگر يوس لكن حال مخوطر يوم أعمال كرم أمشى عمل كرمز يوس خرچاون لكن حال مخوطر أمشى قرآن پرمت يوس قرآن پرل لكن حال مخوطر أمشى جد جهد كرمز يوز جد جهد کرن لکن هاون خاطر الله تعالى ويني من دوك نيرو يوز تاي ماملوس سو ماملو گو دنیا سندر اي تاي کامياب تي گئي مو تات ماملو سندر دنیا سمز اي کامياب تاي اندر نیتوس سو ميول تاي دنیا سندر ون چون تاي ايت ضرورت يمن تت كاير پروردگار تاو اي گس اكس انسان اس ريا كوري نشغس هر هميش نجات ممول پروردگارس يلت عمل کرو عمل مقلو يتاجل دعا کرن ربس دبنو جس پروردگارا دخوا نشد نجات شیطان چاہ کس انسانس رگن اندر داون يتبو خون چو داون رگن اس يتای پوش شیطان داون يترائی چا وسوس يتا بی چا پایدوت یوت قرآن چا کرد هیس تلاوت چا کرد هیس ذکر مگر يلت لاشت سي قرآن مقلايا سواجي بانن ربس دبنو جس پروردگارا بس حكير بند بشس گناهگار بند چاني دربار كرمي ميمال اگر مي دل سندر کا گمان گوئي يه گمان کرزي مي دور ريا كوري نزيجم نجات ورنا گس قیامت سندر اعلان اين المراعون کچو دنیا سندر ريا كوري کرن وول انوقتم جهنم رشيد کرك پروردگار اگر سائن اعمال اندر ریا اوس سائن اعمال چن دل کا وزن سائن اعمال چن دل کا وقت رب سین دربار پن نیت کرو دروس قیام اللیل کرو انتہائی محبت سان قیام اللیل کرو رب سین دربار ثواب کی نیت کرو اور پن نیت کرو خالص اللہ تعالی سے معافی توب کرو بارہا منگو استغفر اللہ بارها منگو الله تعالى سندر بار موفي قرآن مجيد چو کرن بيان قرآن مجيد چو کرن بيان فرماؤن اي کس انسان اس کار ميال کامیابی انسان کار گس کامیاب انسان اس کار ميال کامیابی انسان کتپو گس کامیاب ام خاطر نسکو جتمود قرآن مجيد ام خاطر نسکو جتمود الله تبارک و تعالی فرموك آز چو قرآن اکریت قرآن اکاشر سورة آل عمران سندر آیت نمبر اکت تارترو سندر الله تعالی کرن بیان فرمان هذا بیان للناس وحد و موعظت للمتقین یہ قرآن چو عام انسان نو اتکاتر اعلانی حق قرآن چو گند کھولن ایک اس انسان اس گرگا چا ایک اس انسان اس معلوم آسن یہ قرآن کیا چو یہ قرآن کیا چھو قرآن چھو صفت الرحمن قرآن چھو کلام اللہ یہ چھو اللہ تعالی سن کلام اور یس کلام رب سن چھو یہ چھو صفت رب سن کلام اللہ چھو اللہ تعالی سن صفت یہ چھو کلام اللہ یہ چھو اللہ تعالی سن کلام ات کلام صدر چھو اللہ تعالی فرماون فرمان ھذا بیان للناس یسی قرآن چھو یچو لوکن ہوئی دی خاطر اعلان حق یعنی امی ذریع یہ لیکی داشت قرآن اس پر درست ہے کس انسان اس امی ذریع چھو انسان سے گند کھول نہیں ہون شرک زلال دور گچن بداتن زلال دور گچن گناہن زلال دور گچن کفر زلال دور گچن مگر یہ انسان ہے کس انسان اس ات قرآن اس پر ایمان اس اور
وهدى وموعظة للمتقين متقين هند خاطر شي هدايت اور نصيحت شي متقين هند خاطر هدايت متقين هند خاطر كتبوچ هدايت تند خاطر كتبوچ نصيحت يم متقين چاسن يم پرهزگار چاسن تم چن گنہن کن ام پت پاکن کیا تمن چ مضبوط ایمان گسن قران کے نصوص اس تمن چ نصیحت حاصل گسن قران کے نصوص اس تم چ گناہوں نش باز روزن تم چ ہدایت سندر مضبوط گسن تم چ رحمت سندر مضبوط گسن تم چ مغفرت کی تلاش سندر آسن تم چ اللہ تعالی سین دربار مانگن ویل با یہ قران اس نصیحت یہ قران اس تعلیم یہ قران کی ہدایت یہ متقی آسن تمن چ زیادہ زیادہ ہدایت مضبوط گسن امی قران ذریعہ مگر یم سان اسی نابکار آسن تمن چن قران سدن تی ہدایت ملن تمن چن قران سدن ہدایت ملن یہ قران چ تعلیم دیوان اکس انسان از جنت یہ قران چ ہچناون اکس انسان از جنت سندر کتبو گچو داخل ییلی پنن اسلافن ہن سیرت پڑن امام سفیان ثوری رحمت اللہ علیہ امام الذهبی ناک واقعہ اونمت ہن سیر اعلام النبلاء سنگر فرمان یہ شیم اونمت ترجمۃ الامام سفیان ثوری سنگر یعنی یہ سفیان ثوری اس متعلق باب چھو سیر اعلام النبلاء سنگر تات اندر چھو اونمت امام ذهبی رحمت اللہ علیہ نواقہ فرمان ان الثوري رؤيا في المنام في الجنه يطير من نخله الى النخله سفيان الثوري وشك صاحبا قابا سندر وچ يوس اكي خزر كل پترن بيس خزر كلس يوس مقام امس قابا سندر ا مرن پت وشن سفيان الثوري رسول الله صلى الله عليه وسلم او قربان فرموک غیبی خبرو منز چھ خالص مبشرات باقی یم غیبی خبر چھ آسن تمو منز چھ مبشرات باقی یعنی رت خواب چھ آسن نبوتک ژتجیم اس اتندر چھ حقیقت آسن اتندر چھ حقیقت آسن مگر کا یل تعبیر دنول تعبیر صحیح کریت فرماون سفیان ثوری اس نتن خضر کلن پیٹ امس کورک سوال وکیل له ما سناتا ژے سیت کیا معاملہ کر پروردگار سفیان ثوری اس چھ خابس مز ونن نفر دپن چھ ژے سیت کیا معاملہ کر ربن یہ چھ کرن بیان فقال انا مع السفرۃ الکرام البررہ مے دت تمن فرشتن سیت اللہ تعالی ن داخل یم معزز یم فرما بردار لکھن والی فرشت یم معزز چھ معتبر فرشت یمن اکرام چھ زیادہ تمن سی دت مے اللہ تعالی ن روزنک توفیق یم مقام کر مے اللہ تعالی ن عطا سفیان ثوری اس یمن پرسن وکیل له ای الاعمال وجدت افضل چکس عمل لبت اتندر ساری کھت بہترین عمل سفیان ثوری کرن بیان فرمان قال القران مطلب قران تلاوت ساری کھت افضل قران تلاوت کرن ات پہ عمل پیرا سپدن یہ ساری کھت عظیم عمل رب سن دربار مگر اس شوٹن چھ یہ مقام نمت اشن تلاوت یت ماہ رمضان است کرن اس گوبن قران مجید تلاوت کرن اور حدیث چھ ات اثر سپورٹ کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاو کروائن صحیح مسلم سندر ساتھ تارن مت نمبر ہے اور امام بخاری ان پن صحیح سندر ان مت مختصرا الفاظ ان ہرا پھیری چھوڑ یوڑ الفاظ چھوڑ یوڑ مگر یہ بھی روایت کر بیان یہ چھ صحیح مسلم سندر ساتھ تارن مت نمبر روایت حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ کرن بیان فرما رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کل ماہر بالقران یس قرآن ماہر آس قرآن زانن وال
قرآن پڑھن وول قرآن تلاوت کرن وول اور احسن طریق قرآن پڑھن وول امس قرآن ماہر ونان امس آس اصول تجوید معلوم امس آس پتہ قرآن کس درس چھ مے دیوان امس آس معلوم قرآن کت پوچ پڑھن فرمان الماہر بالقرآن ما سفرت الکرام البررة یم چھ آسن اللہ تعالیٰ سن دربار آسن یم قیامت اندر یم آسن تمن فرشتن سی یم معزز فرشتہ یم لکھن وول معزز فرشتہ تو فرما بردار فرشتہ تمن سی یمن جائے قیامت اندر پروردگار کمس الماہر بالقرآن یم قرآنک ماہر آسن مگر وین روی دو اسناب کار اسرائی اسلام یلہ ایسا ون فرموک والذی یکرؤون القرآن ویتتعتعوا فیه وهو علیه شاق له اجران یمن قرآن پڑھن مشکل گژھن یمن قرآن پڑھن سندر زبان لڑکھڑاون یمن قرآن پڑھن سندر مشکلات یون فرماون یل تم آسن ات قرآن پڑھن محنت سان پڑھن محبت سان پڑھن عقیدت سان پڑھن ایمان سان پڑھن ثواب چ نیت سان پڑھن اور اخلاص چ نیت سان پڑھن فرموک تمن دی زاجر پروردگار زاجر دی اک پروردگار توے گژھن قرآن اک انسان اگر کمی تہ آس وتھن مگر قرآن گژھ پڑھن قرآن گژھ نہ یلہ تراون اگر اکوے آیت پڑھ قرآن گژھ پڑھن زاجر دیو پروردگار اک اجر دیو علماء چھ بیان کرن زاجر کنک میلن اک اجر میلی ژے کرتھ محنت ژے اوسی زبان لڑکھڑاون مگر ژے اوسکھ امہ باوجود محنت کرن اور دویم اجر دی پروردگار یس قرآن پڑھنس اجر دیون پروردگار یس قرآن پڑھنس اندر ون اگر نہ کانسہ وتھانی آس قرآن اگر نہ وتھانی آس اگر زی ترے سورہ آس نہ زیادہ سہ گھس تمن ترین سورن روز کرن تلاوت پانے روز کرن تلاوت ون اگر نہ کہین آس یاد تیل تہ گھس امس یاد آس تمس نش گھس بوزن قرآن گھس بوزن تمس نش قرآن بوزن یہ چھ رحمت پیغام قرآن تلاوت بوزن یہ چھ رحمت اللہ تعالیٰ سن دربار امس انسانس رحمت تو مغفرت امس انسانس اگر قرآن یوت بوزو قرآن چکرن بیان وَإِذَا قُرِيَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ یل قرآن آسیون پڑھن تو ایجو خاموشی سان بوزن امس کرو رحم پروردگار رحمت ایک درواز کھول تہند خاطر پروردگار رحم ایک درواز کھول سانہ خاطر پروردگار یہ نسخہ تمن یمن قرآن وتھان تم تہ گژھن کم از کم بوزن آز موبائلن اندر قرآن آز گھرن اندر جوان آسن بچی آسن یم قرآن زانن پڑھن تمن نش بیوٹ تو بوز قرآن مگر قرآن نش گژھ نہ محروم روزن اک انسان قرآن نش گژھ نہ محروم روزن اک انسان یہ قرآن اکس انسانس سو علم اکس آیتس پہ فرمو رسول اللہ علیہ وسلم اکس صحابیس فرمونس مرحبا مبارک یات علمس یل تمس آیت الکرسی بوزنوک یل تمن مے آیت الکرسی یاد اس قرآنس اندر آیت الکرسی سورہ بقرہ اندر یل تم اک آیت الکرسی بوزنو تمس کر مرحبا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور قرآن اس اخروی فائدہ سو کیا چھ دنیا اندر پڑھو قرآن مگر قرآن چھ پڑھن یو زبان ست ات پہ سوت سوت عمل کرن ات پہ عمل کرن سوت سوت المعجم الکبیر للطبرانی اندر 855 صحیح سندن روایت معجم الطبرانی 855 نمبر محدث امی سند دسم صحیح عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہما کرن بیان امی حدیث مختصر مشکات المصابیح سند موجود
فرماون رسول الله صلى الله عليه وسلم فرمو القرآن شافي مشفع يسي قرآن چو يسي شافي سفارش کرن وول اور امي قرآن سفارش کر قبول پروردگار قرآن چو شافي يكر سفارش رب سندر بار مگر سفارش كمس کر يمسي زاني انا يمس نو قرآن زاني تمس كمس سفارش کر سفارش کر قرآن تمس يمس قرآن زاني يمس قرآن زاني تمس کر سفارش اور یہ چھ قرآن تی سفارش ایڈوانس سندر آوان مشفعون امی قرآن سفارش قبول کرن رب سندر بار قبول کر رب سندر بار قبر اندر کر سفارش آخرت سندر کر جگڑی قرآن صاحب قرآن یس قرآن پڑھن والا تم سند خاطر لڑی اللہ تعالی سندر بار یہ کر مشقت پیش یہ کر جگڑ پیش رب سندر بار دبس ربا یہ بندو اس میں پڑھن وول مگر یمس نو قرآن ون زانی تمس کمی سفارش کر یہ غلط سفارش اگر دنیای طور تی ونو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک یس انسان کانسی جای سفارش کر تمس چھ اجر دیون تس پیٹھ پروردگار جای سفارش پیٹھ چھ اجر دیون پروردگار جای سفارش کیا گو یہ گژھ زانن امس یہ گژھ آسن امس متعلق ماٹویٹ مگر یمس انسانس نو قرآن زانی قیامت سندر اگر یمس نزانی من سفارش کر اس کیا ونو اس دبا یہ گو ظلم مگر قرآن دبن بکر نو سفارش تمس کیا یس نو بہ زانن بکر سفارش تمس یس بہ زانن اور وما حل مصدق فمن جعله امامه قاده الى الجنه يم انسان پن قران اس امام بنومت يس امام قران اس اج گومت سمجن يس قران اس پک پت اس پن زندگی گومت بسر کرن تم اس انسان اس کری قران رهبری جنت اس کو قران کری اس رهبری کوکن جنت اس کو يم پن امام اس بنومت قران يم پن امام اس قران بنومت اور قران نے جو تس امام کس لقد كان لكم في رسول الله أسوة حسنة محمد رسول الله صلى الله عليه وسلم جوتس قران نے امام تم تو بنوئے جہن میں پت میں سوت سوت امام جناب محمد رسول الله یہ شو اسوے کامل ات من دکھت یہ شو نمون تو دکھت یہ قران بنوئے امام یہ قران چون تم ساڑوے تراون بلکہ یہ کرس برابر رہبری جنت استان انسان چھنا یہ ضرورت امی مزید چھا انسان ضرورت کیا جہنم کی نار نش گئے کس انسان اس نجات دن پروردگار قرآن مجید ان قربان کل نفس ذائقت الموت کل نفس ذائقت الموت پریت کنس چھو مر مگر کامیاب کنس چھو فمن زو ذہانی نار و ادخل الجنة فقد فاز کامیاب چھ سو انسان یمس نار نشاو نجات دن اور جنت تصاو داخل کر مگر قرآن دپن یل می امام بنایا بو سے تو تی امام جنت استان کرے رہبری تو تستان تاوت لیا لکیا یو تستان داخل گسی جنت تسان یہ چھ قرآن کرن اس واد یہ چھ قرآن دیون اس تعلیم مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ومن جعلہ قلبہ ساکہ الى النار اگر انسان یہ قرآن پانس پت پت پکنو یہ قرآن پکنون پانس پت پت دمون والا بپک بروٹ یہ میں خوش گشت کر پت کر قرآن اس پانن من گڑا تاویلات پانس پت پت پکنائی قرآن اس فرموک امیس انسان اس چھوئی قرآن حاک ناون جہنم اس کو یہ پو پہل چھنا آسن تیرن لارن پت لوڑ ہے پہل یہ ساتن تیر رچن آسن یہ شاسن تیرن پت پکن دون آون بروٹ پکن آون یوس انسان قرآن اس پت پت پکن آئی یوس انسان اس قرآن اس من گڑا تاویلات کرن آئی کمی خاطر دنیا کی غرض کہ زواری اشی انسان یبی ہو دین ہو بیارز من دنیا یم دین چکنن دنیا کی غرض یم دین سودا کرن دنیا کی غرض
تم چھاسن يم يم قرآنس پت پت پکناون وول چھاسن تم چھن قرآنس پت پت پکن بلکہ تم چھ قرآن سی پت پت پکناون تم چھ دبل والا یتن اس خوش گست تن پڑھناو مائدس بڑا شاندس پیٹ سورہ یاسین من غلط روایت موضوع روایت ات روایت اس کہن سند یو صحیح اس پیش کراو عوام سند اس کرو فاتحہ پڑھو ژور مس پیٹ پڑھو قرآن کہن جواز نہ ژور مس پیٹ قرآن پڑھنک ژتجی مس پیٹ پڑھو قرآن اس انو کرائے پیٹ افراد پت پڑھناو قرآن کیا گژھ امس انسانس یم عمر پنن قرآن طاقت سدر تو سجائت تمس انسانس کیا گژھ ژتجی مس پیٹ قرآن پڑھنس یہ تعلیم دس نہ قرآن قرآن دوپ مے بنوی امام مے پکنوی برون برون بہ کرو رہبری جنت تان اگر بہ پت کن تھوس تیل سمجھ زو بہ ہاکنا ہو جہنمس تان جہنمس تان ہاکنا ہو اور جہنم رسید کرو پروردگار یہ تعلیم قرآن حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دنیائی فائدہ اور دنیا سندر کامیابی ہن ضامن قرآن عمر رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان صحیح مسلم سندر آٹھ شیت سدہ نمبر روایت فرماون رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ان اللہ یرفع بهذا الكتاب اقواما ویزو به آخرین اس قرآن امے ذریعے چھ قومن تھوت تلن پروردگار کر تلکھ تھوت تھوت کر تلکھ یلی قوم امام بنائن اس قرآنس قومن چھ تھوت تلن پروردگار امی قرآن ذریعے مگر یلی قوم امام بنائن اس قرآنس یلی قوم شرک تراین یلی قوم پنو رہبر سمجھن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس یلی قوم پنن معبود برحق سمجھن اللہ تبارک و تعالیٰ اس یمس انسانس نہ تعارف ربس متعلق یمس انسانس نہ ون یہ فاصلے چھ گھن اللہ تعالیٰ کت چھ سہ ون ون رب چھ لا مکان اللہ تعالیٰ چھ کہن جائے سہ ون کر انکار اتھ چیزس یمس نہ تعارف رب سن سہ انسان کیا سمجھو قرآن قرآن ون بارہا الرحمن علی العرش استوا رحمان چھ مستوی علی العرش یون بارہا قرآن مگر اس ون ون رحمان چھ لا مکان تمس انسانس تعارف حاصل گومت رب سن سہ ون ربس متعلق بے خبر تمس کت گھس قرب حاصل قرآن دپان یمو قومو بہ امام بنوس یمو قومو بہ امام بنوس یمو قومو مین حقوق کر ادا تمن قومن کیا کر ربن یرفع تم کر بلند پروردگار تمن دو تھود مقام ربن تم کر ہر محاذ اس پہ کامیاب پروردگار مگر واریہ چھ تم ویزو به آخرین یم امی قرآن کی وجہ ذلیل تو کھار گئی تمن کیا وجہ اس تمو پکنو یہ قرآن پانس پت پت تمو دس قرآنس لت تمو کر قرآن تتن استعمال یل تم دنیائی اغراض اس دنیائی مقاصد اس دنیائی چند اس برن یوان تمو کر یہ قرآن تتی استعمال یتن تم قرآن رکاون اس تمو ٹھکرو یہ قرآن تتن تمو دب یتن چھ اس قرآن مان حکم کیا اللہ تعالیٰ دپان آز تہ وتھن قوم تھود آز تہ میل قومن عروج یہ آخری عشر چھ دیوان اکس انسانس گواہی یہ آخری عشر چھ اکس انسانس یاد پاون سورہ انعام اندر آیت اکھ ہتھ پانچونزہ وہذا کتاب انزلناہ مبارک دپان چھ یہ آخری عشر آوئی یتھ آخری عشرس مز کور مے اکس راتس مز قرآن نازل اور یہ قرآن چھ تیتھ یہ مبارک یہ قرآن اور یہ پڑھن والس مبارک بناون یہ بوزن والس مبارک بناون یہ عمل کرن والس مبارک بناون یہ امس کن محاذس پہ ذلیل دن گھن یہ امس کن محاذس پہ دتکار دن بلکہ یہ امس انسانس مبارک بنا یہ قرآن صفت یہ قرآن تعلیم وہذا کتاب انزلناہ مبارک یہ مبارک بناون اکس انسانس مگر ون مبارک بنو انسان ام قرآن مجید اس انسان بحثیت مسلمان اس ساری دعوے دار اس پڑھن کلمہ حق لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس ساری چھ حکم یہ ربن دیتمت فتبعوه واتقوا لعلکم ترحمون تی پکیو ات قرآن اس پک پت تی کرو اتباع ام قرآن اور
واتقو بے کھوچو پروردگارس لعلکم ترحمون تائی پیٹ کر رحم پروردگار یم تن تائی متعلق انکینس گمبیر سال چی جیوان کرنے تم کر ناکام پروردگار یم انکینس تائی پیٹن ظلم و تشدد چی جیوان کرنے سو کرو دور پروردگار یس انکین تائی پیٹ ظلم چی جیوان کرنے جبر چی جیوان کرنے تم نش کرو آزاد پروردگار تائی پیٹ کر رحم پروردگار رحم ایک درواز کھولو پروردگار مگر شرط چو پتہ بھی ہو واتقو یل تو اللہ تعالی سنس کتاب اتباع کریو یل تو اللہ تعالی اس کوچن والی بنیو تائی کر ہر محاذس پر کامیاب پروردگار مگر یہ قرآن ترو اس ات قرآن اس دیتا اس دک اس گئی رسوا ات قرآن اس دیتا اس اس بات تو چوٹ ات رب سنجی صفت اس اس گئی زلیل ہر محاذس پر دنیای فائدوس قومن دی عروج پروردگار ان قرآن ذریع قومن دی مقام امی قرآن ذریعہ مگر اخروی فائدہ کیا چھو والقرآن حجت لکا علیکا اگر سو صاحب قرآن بنیک یا دنیا سندر اگر سو قرآن اس پر عمل پیرا بنیک یا دنیا سندر یل قیامت اس یہ بنی حجت چانی خاطر یہ جگڑی چانی خاطر ربا سک دیس ربا یوس دنیا سندر میں ورا گردونی کرن یوس میں پڑن وول یوس میں پر عمل کرن وول یہ کرے اللہ تعالیٰ سندر بار سفارش حجت رٹی جانی خاطر چانی حق سندر وہ اگر ت صاحب قرآن اسک نا اگر نا قرآن پڑھن وول اسک اگر نا قرآن پڑھن وول اسس اگر نا قرآن اس پر عمل کرن وول اسس تیل کیا گئی تیل گئی قرآن اس خلاف تیل کری مقدم دائر اس خلاف تیل رٹنا آئی اس رب سندر بار دیویس ربا یہ مسوس قرآن گر سندر مگر یہ اسنے میں زہفر یہ مسوس قرآن پڑھنے یوان مگر یہ اسنے زہب وزن یہ مسوس قرآن بوز نام نیوان مگر یہ اس قرآن نادر توب تاوان ابو حرارہ رضی اللہ تعالی عنہ سن قبیلک آکس آیا باو یہ مسناوس تو پھیل الدوسی رضی اللہ تعالی عنہ آن دے دعوت سچو ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ مشرف با اسلام گتھن یلی مکہ صدر آو امیسا ونی یچی صاحب آخ یچی سیرت صدر تاریخ صدر یہ واقع دارش یچی صاحب آخ یعنی محمد صلی اللہ علیہ وسلم یچی لکن پانس کن گرفتار کرن یچی تیز دعوت دیون فرمانس اہندس دعوتس گئی زیون تی یہ حضی آلوک لبے کرن کیا تو پھیلا دوسی رضی اللہ تعالیٰ عنہ چکرن بیان فرمان بدی گوس متنفر میں تو میون یمو سردارو آنس دعوت بوزین میں تھے کنن تھوب تھوب تھوم کنن مگر آخ وقت ووت میں تو چنا سرا بدی بوز کیا چھ فرماون محمد رسول اللہ صلی اللہ نماز پڑھک قرآن تلاوت بوزنوک فرمان میرا قرار یل میں قرآن تلاوت بوز بگو اس پت پت گرتان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اس تمام انہوں کلام بوز میت مگر میں کہتا رہبری یسی کلام چھو میں بوزنوئی تو یہ کلام بے یا رسول اللہ بے بوزنوک ام کلامن کھولی تم گانڈ کھولن یم گانڈ نو دنیا کا کلام ہے کھولیت ایتی گو مشرب اسلام ایتی انہوں ایمان ایتی گو واپس دبن باز گس بینیس قبیل اس کن قبیل ای دوست اس کن گس باز دن دعوت تی من یا رسول اللہ اس ابو حریر از دس دعوت امی تو فیلا دوسی ام آجے دعوت سج بینیو سو مسلمان مگر ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ حلیت الاولیاء سندر ابو نعیم اصفہانی انمت فرمان یعنی ساتن ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ یل تمس آخری وقت گوت آخری موقع یل بوت ابو حریرہ چو ودن پرسو سائے ابو حریرہ اتوب کی چشکا ودن من فراق دنیا چشی دنیا نی جدا گا سن چکا آوائی وادن دم نکلا ام موجوب چھوس لی وادن بلکی وادن چھوس ام موجوب قلت زادی میں چھو زادی را واریا کم ورحلت طویلہ
سفر چھم واریا زیوٹ دون چھس جس میں زائد را چھو یہ زائد را پوشم نا اتھ سفر اسمز تجب ابو حریرہ کو صحابی اس ابو حریرہ رضی اللہ تعالی عنہ چھس صحابی یمس قریباً قریباً پانچ ساس پانچ ست ترسد حدیث مبارک چھو روایت کر اور یمس متعلق دعا کر محمد رسول اللہ اسلامو فرموک ابو حریرہ چھس صحابی ربس کرک دعا دبس ربا ابو حریرہ تہج ماج ہند محبت بر مومنین ہند دلن مز مومنین آسن تہند دلن مز بر محبت ابو حریرہ تہج ماج ہند مگر واریہ تم یمن نفرت آز تہ ابو حریرہ سے کیز ابو حریرہ چھ تم روایت کرمت حدیث یم تہندس مسلکس زد چھ تراون تم چھ ونان ابو حریرہ اس غیر فقی نعوذ باللہ یہ محبت ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ ونکن تہ نام اعمال سندر نیکین ہند اک کثیر تعداد گسن کریڈٹ کت پو گسن اچھ روایت بوزناون عمل کرن عمل کرناون یتہ عمل کرن یتہ روایت پڑن یم حدیث ابو حریرہ سن تمن سارنی ہند کریڈٹ چھ گسن ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ مگر امہ باوجود کیا ونن دمن قلت زادی مشن زاد را زیادہ وریلا تو طویلا سفر چم واریا زیوٹ ات سفرس مز پوشم نو یوتی زاد را مگر اس ب اس کل پیٹھ نلس تان گنہو سیت آلود شنا آلود اس را گنہو یا کرن ماہ رمضان صدر تیچن اس گنہو نش باز مگر رات ہو سیون رات ہو سیون یس تقاض اس کرن اللہ تعالیٰ اس اسیاد پاون دبن اس چاچی ونمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان ساتن یہ راتی تاک راتی زار پار کر جو رب سندل بار دجس پروردگارا گناہ سے چس آلود گومت ہر بون چس گناہ سے برت مگر میں چھے امید چون ذاتس بیٹن سچو گفور الودود سچو معاف کرن بے شک محبت کرن پنن بندن سچ آج چھ دعا منگن مینن گنہن کر آفو مینن گنہن کر آفو یل اس یوت دعا کرو یل اس ودن ودن منگو ربس راتس انفرادی طور رات سو جس پچمس پارس اندر پن سوال کرو پیش رب سن دربار اللہ تعالیٰ ترائی نے اس بے یار مددگار مگر اس چھ نابکار اس چھ سہرس تہ ٹائمس پہ کھیون سہری تھی اس وقت پہ کر اچھا پیاران کر روز لاسٹک دہ منٹ اس وتو یہ سان نابکاری ہز علامت واللہ مگر تھوڑا گھو یمن وم شب تر شب ون باقی یمن ترین شبن اندر کرو تو محنت محنت کرو یمن ترین شبن اندر مان راون یہ پروردگار نت گھ نا سہ دعا سانس حقس اندر گھن اس دعا کور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دون پروردگار اس انسان یت ماہ رمضانس لبت مغفرت حاصل کری سہ کر دن ذلیل تو کھار اگر یہ دعا اکس انسانس لگہ تمس انسانس سہ لگ نا کن دنیا اندر واللہ پن پان کرو گنہو نش صاف پن پان بچو مستقبل خاطر کرو کوشش اور پنس پانس اندر کرو توبت نصوحا کرو تھی توبہ کرو تھی توبہ کرو رب سن دربار دس ربا یم پتہ حاضن اس گنہن ذات اس گھو خالی ونکین پہ پن پان قاربن تھوین اس کر زی اتھ اندر پن مدد تھے زی شامل حال پن دستگیری تھے زی شامل حال یل یوت مقام یوت کردار اس ہاو اس کر ہر لمحہ کامیاب انشاءاللہ پروردگار اللہ تعالی دین بوزن پتن عمل کرنو توفیق.